كەچمۇ كىرىپ قاپتۇ. ئەمسە بۈگۈنكى ھېكايىلىرىمىزنى باشلاپ كېتەيلى. بۈگۈنكى بىرىنچى ھېكايىنى دەپ بەرگەن توردىشىمىزنىڭ بىر نەۋرە ئاكىسىنىڭ بېشىغا كەلگەن ئىشكەن بۇ. مۇشۇنداق، مۇشۇنداق بولغان دەپ بەرگەن ۋاقتىدا ئەمدى تۇغقانلار بىللە ئاڭلاپ، مۇشۇ كىچىكلەر قورقۇپ، يىغلاپ، كېچىلىرى ئوبورنىغا چىقالماي قالغان بىر ھېكايىكەن بۇ. ئەمدى بۇ بالىنىڭ دېيىشىچە، شۇ بىر 16 ياش ۋاقىتلىرىكەن. ئاغىلىرى بىلەن كەچتە تېشىغا چىقىدىكەن-دە، ئوينايمىز دەپ. چىقىپ، نەگە بارىمىز، نېمە ئىش قىلىمىز دەپ، بۇلار ۋاڭ باغغا كىرمەكچى بولىدىكەن. شۇ ئۈچ ئاغىنىسى بىلەن بىللە كىرىدىكەن. بۇلارنىڭ يېشى 16 ياشتا، ھېچقايسىسى قۇرامىغا يەتمىگەن. شۇ بۇلارغا ئېچىپ بەرمەيدىغۇ. لېكىن ئەمدى باشقا بالىلار، بىز 10 سوم ئارتۇق بېرەيلى، ئېچىپ بەرگەن بولساڭ دەپ، ئاشتاق قىلىپ يۈرۈپ، ئۇ ئۈچى ئېچىۋالىدىكەن. ما بالىنىڭ يېنىدا ئارتۇق پۇل يوقكەن-دە، ئالاردىمۇ قالمايدىكەن. شۇنىڭ بىلەن بۇ بالا ئامال يوق، ئۈچى ئېچىپ بېرىپ، ما بالا يېنىدا ئولتۇرۇپ كۆرىدىكەن بۇلارنىڭ ئوينىغىنىنى. شۇنىڭ بىلەن خەق ئوينىسا بۇ كۆز زېرىكىشلىكقۇ. ۋاي بولدى، مەن قايتايچۇ دەپ، مەن كەتتىم بولدى، ئۆيگە كېتىمەن دەپ، ئۇ يەردىن خوشلىشىپ كېچىدە. بىر 11، 12لەر بولغان ۋاقىت ئوخشايدۇ. ئۆيگە قايتىۋاتسا، ئاشۇ مەھەللىسىدىكى بىر خۇيزۇ بوۋاي ئۇچرايدىكەن-دە. ۋاي، بۇ كەچ نە ماڭدىڭ دەپ سورايدىكەن. مۇشتاق ئۆيگە قايتتىم دېسە، ۋاي، مۇشتاق مېنىڭ يېرىمگە سۇ تۇتماقچىدىم. مەن ئۆزۈم سەل مىجەزىم يوق، ئاغرىپ قاپتىكەنمەن. ئۆيگە كېچە تۇتۇپ بولالمايدىغاندەك قىلىمەن. مەن ساڭا 50 سوم پۇل بېرەي، سەن تۇتۇۋەتكەن بولساڭ دەپ بۇ خۇيزۇ بوۋاي شۇنداق دەيدىكەن. دېگەندىن كېيىن باشتا ياق دەي دەيدىكەن، لېكىن ئويلاپ باقسا 50 سومنى ئېلىپلا ۋاڭباغا كىرىمەن دېسە، نەچچە كۈن ئولتۇرالايتتى ۋاڭباغدا. شۇنىڭ بىلەن، ھە، بوپتۇلا، مەن تۇتۇپ بېرەي دەيدىكەن، مە دەپ، مەن ساڭا ئېتىزنى كۆرسىتىپ قوياي دەپ، كەتمەننى تۇتقۇزۇپ، ئېتىز تەرەپكە ئاپىرىدىكەن. ئاپىرىپ، مانا مەيەردىن مۇنداق ئېچىپ قويسا، بۇ مانچىلىك ۋاقىت توشىدۇ، ئۆزۈڭ قاراپ ئېتىۋېتىپ كەتسەڭ بولىدۇ، ئەمما سۇ توشقاندىن كېيىن كەل، توشتۇرماي كەتسەڭ پۇلۇڭنى بەرمەيمەن دەيدىكەن. ھە، بولدى دەپ، بۇ بالا ئۇ يەردە خۇيزۇ بوۋاي كېتىپ قالىدىكەن. بۇ بالا سۇنى ئېچىپ قويۇپ، ئاشۇ ئېتىزنىڭ بېشىدا ئولتۇرىدىكەن-دە. شۇنىڭ بىلەن ساقلاپ ئولتۇرغان ۋاقىتتا باشتا بۇ سۇ شۇنداق ئۇلۇغ كەلگەنكەن-دە، جىق. ئاشۇ ئېرىققا توشقۇدەك بولۇپ كېلىۋاتقان سۇ بىر ۋاقىت كەلگەندە ئازلاپ كېتىدىكەن. ئېرىقنىڭ ئۈچتىن بىرىدە ئېقىپ قالىدىكەن-دە. ۋاي، بۇنى بېشىدىن بىرسى بۆلۈۋالدىمۇ بۇ سۇنى دەپ ئويلايدىكەن. شۇ بېشى تەرەپكە قاراپ باقاي دەپ، ئاشۇ ئېرىقنىڭ ئا تەرىپىگە قارىسا، ئەشەدە بىر ئوتنى كۆرىدىكەن-دە، كۆيۈۋاتقان ئوتنى. ئەمدى بۇ بالا جىق ئويلىماي، بەلكىم ئەشەدە، سۇ تۇتۇۋاتقان بىرەرسى بولسا، گۈلخان يېقىپ قويغان ئوخشايدۇ، ئەشەگە باراي دەپ، باش تەرەپكە ماڭىدىكەن. شۇ ماڭسا، بۇ ئوت يېقىنلاشمايدىكەن-دە، ئوخشاش سۈرئەتتە ئۆزىدىن ئوخشاش ئارىلىق ساقلاپ، يىراقلىشىپ ماڭىدىكەن. ۋاي، مەن خاتا كۆرۈپ قېلىۋاتامدىم دەيدىكەن، يەنە مېڭىپ باقىدىكەن. بۇ ئوت پەقەتلا يېقىنلىشىپ بولالمايدىكەن-دە ئوتقا. ئۇ باشتا كۆرۈنگەن يەر بىر يەردە قالىدىكەن، ئوت باشقا ياققا كېتىدىكەن. شۇنىڭ بىلەن، ھەي، ماڭا بىر نېمە كۆرۈنۈۋاتامدۇ، مۇشۇنداق شەكىلدە كۆرۈنۈۋاتاتتى دەپ بىر خىل تېنى شۈركۈنىدىكەن. بولدى، ئاز كىرسىمۇ مەيلى، بارمايچۇ بۇ تەرەپكە دەپ، ئۆزىنىڭ ئاشۇ تۇتماقچى بولغان ئېتىزىنىڭ يېنىغا كېلىپ، يەنە ئولتۇرىدىكەن شۇ يەردە قورقۇپ. شۇ ئولتۇرسا، مۇشۇ كەينى تەرەپتىن بىرسى كەلگەندەك بىر تىۋىش چىقىدىكەن-دە، بىرسى دەسسەپ مېڭىپ كەلگەندەك. بىرسى كېلىۋاتامدۇ دەپ مۇشۇنداقلا كەينىگە قارىسا، بىر قىز. بۇ قىز خۇددى ھازىر سۇدىن چىققاندەك، شۇ چاچلىرى ھۆلكەن-دە، سۇ تامچىلاپ تۇرغان، كىيىملىرىمۇ ئاق كىيىم كىيىۋالغانكەن، ھۆلكەن. شۇ ئاشۇ قىز كېلىپلا بۇ بالىغا سۇ تۇتۇۋاتامتىڭىز دەپ گەپ قىلدىكەن. گەپ قىلغاندىكىن بۇ بالا ھەيران قالىدىكەن-دە، ۋاي، بۇ سىز كېچىدە بۇ يەردە نېمە ئىش قىلىسىز دېسە، ھە، مەن ماياقتىكى يولدىن ئۆتۈپ كېتىۋاتقان، قارىسام ئولتۇرۇپتىكەنسىز. بىردەم پاراڭلىشىپ ئۆتەي دەپ ئۆزۈممۇ قورقۇپ تۇراتتىم، شۇڭا يېنىڭىزغا كەلدىم دەيدىكەن. ھە، بوپتۇ، ئولتۇرۇڭ، ئولتۇرۇڭ، بىردەم پاراڭلىشايلى دەپ بۇ قىزنى ئولتۇرغۇزۇۋالىدىكەن. شۇڭا بۇ قىز ئۇ يەردە ئولتۇرۇپلا يېنىدىن بىر تاماكىنى چىقىرىدىكەن، شۇ تاماكىنى چېكىشكە باشلايدىكەن-دە. سىز قىز بالا تۇرۇپ تاماكا چېكەمسىز دېسە، ئۆگىنىپ قاپتىكەنمەن دەيدىكەن. ئەمما بىر غەلىتە يېرى، بۇ قىزنىڭ ئاغزىدىن ئىس چىقىدىكەن، ئەمما تاماكىنىڭ ئۇچى چوغ يوق-دە، كۆيمىگەن. ئادەتتە تاماكا چەكسە قىزىل بولىدىغۇ. كېچىدە بەكرەك كۆرۈنىدۇ. بۇ قىزنىڭ ئاشۇ ئۆچۈكتەكلىكى، ئەمما ئاغزىدىن ئىس چىقىدىكەن. ئۇنىڭغا قاراپ بىر ھەيران قالدىكەن. شۇنىڭ بىلەن بۇ قىز، ھە، مېنىڭ ئۆيۈم مۇشۇ ئەتراپتا، سىزنىڭ مۇشۇ ياقتىمۇ دەيدىكەن. ھە، مېنىڭ ئا مەھەللىدە دېسە، مېنىڭ ماياقتىكى مەھەللىدە، مېنىڭ ئاخىرىدا ئۆيۈم بەك يېقىن بۇ يەرگە. سىزمۇ سۇنى ئىچىپ قويۇپسىز، بۇ توشقۇچە خېلى ۋاقىت بار، بۇ يەردە كېچىدە ئولتۇرغۇچە پاشا بۇرنىڭلار چېقىپ كېتىدۇ. بىزنىڭ ئۆيگە كىرىپ ئولتۇرۇڭ، ئاپام بار دەيدىكەن. شۇڭا بۇ بالا ئويلاپ باقسا، راست ئەمدى ئۆزى قورقۇپ تۇرغاندىن كېيىن بىرەر بۇ قىزنىڭ ئاپىسى باركەنغۇ دەپ، ھە، بولدى، مەن كىرەي دەيدىكەن. شۇنىڭ بىلەن مېڭە ئەمسە دەپ بۇ قىز ئالدىدا يول باشلاپ ماڭىدىكەن-دە. ئەمدى شۇ چاغ دىققەت قىلسىڭىز، بۇ قىزنىڭ چاچلىرى ھۆل، يەنىلا سۇ تامچىلاۋاتقان. ۋاي، بۇ قىزنىڭ ئابايمۇ ھۆلتى، بۇ ھازىرمۇ ھۆل تۇرىدىغۇ دەپ، نېمە بولدى، سىزنىڭ چاچلىرىڭىز بەك ھۆلغۇ دېسە، ۋاي، قاراڭغۇدا كۆرمەي، ئاشۇ ئېرىققا چۈشۈپ كېتىپ قالدىم، ئاباي، دەپ، زاڭلىق قىلماڭ جۇمۇ دەپ، مۇنداق گەپلەرنى قىلىپ قويىدىكەن. ھەي، ھېچقىسى يوق دەپ. بۇلار مېڭىپ، مېڭىپ، ئاشۇ ئېتىزنىڭ ئا تەرىپىدە بىر توپا ئۆي باركەن. بۇ ئۆينىڭ بار-يوقلۇقىغا بۇ بالا باشقىچە دىققەت قىلىپ باقمىغانىكەن-دە. شۇنىڭ بىلەن مۇشۇ بىزنىڭ ئۆي دەيدىكەن، ھە بولدى دەپ بۇ ئۆيگە كىرىدىكەن، كىرسە، بىر جىن چىراغتەك سۇس بىر يانىدىغان چىراغ ياندۇرۇپ قويغانىكەن. ئاندىن ئوچاقنىڭ ئۈستىدە بىر قازاندا بىر نېمە قايناۋاتقانىكەن-دە. ئەمما بىر نېمە قايناۋاتقان ئۆي ھېلىقىنداق ئىسسىپ كېتىدىغۇ. بۇ ئۆيگە كىرسە سالقىن مۇزدەكلىكەن-دە. بۇ كېچىدە بىر نېمە قاينىتىپ قويۇپتۇ بۇلار دەپ شۇنداق بىر ھەيران قالدىكەن. شۇ ئاپىسى يوق ئىكەن-دە ئۆيدە. ئاپىڭىز قېنى دېسە، ئاپام بىر يەرگە كەتكەن ئوخشايدۇ، بىر يەرگە كەتكەن ئوخشايدۇ. بەزىدە شۇنداق ئۇ يەر بۇ يەرگە تۇغقانلىرىنىڭكىگە كېتىپ قالىدۇ. مېنى يېسۇن دەپ كۈسەپ قويغان ئوخشايدۇ. يەيلى، يەيلى دەپلا بۇ قىز قازاندىكى گۆشنى ئالدىكەن. ئەمدى شۇنداق تىتىلىپ تۇرىدىغان يۇمشاق پىشقان بىر پاقلاننىڭ گۆشىدەك گۆش ئىكەن-دە ئۇ. مانا دېگەن كېچە قورسىقىڭىز ئېچىپ كەتكەندۇ، مەن سۇ تۇتۇپ دېگەنكىن بۇ بالا. ھە، بوپتۇ، يەي دەپ، بولۇۋاتقان ئىشلار ھەممىسى شۇنداق نورمال بىلىنىپ كېتىدىكەن-دە بۇ بالىغا. ئادەتتە بىز ئاڭلىساق نورمال بىلىنمەيدىغۇ، بۇ نەدىكى، نەدىن پەيدا بولۇپ قالغان قىز بۇ، كېچىدە گۆش نېمە ئىش قىلىدۇ دەيمىز. ئەمما شۇ چاغدا بۇ شۇنچىلىك بىر نورمال بىلىنىدىكەن-دە ھەممە ئىش. شۇنىڭ بىلەن ھېلىقى گۆشنى تىتىپ يەيدىكەن، ھە، جىق جىق يەڭە دەيدىكەن. مەن ماۋۇ ئۆيگە كىرىپ چىقاي دەپ، بۇ قىز ياندىكى ئۆيگە كىرىپ كەتكەن ۋاقىتتا، بۇ بالا تازا گۆش يەپ ئولتۇرسا، بۇ بالىنىڭ ئىسمىنى بىرسى چاقىرىدىكەن-دە. ئاڭلىسا، دادىسىنىڭ ئاۋازى. شۇ مۇنداقلا كەينىگە قارىسا، دادىسى ئانداق يەردە تۇرغان. «ھەي، بالام، بۇ نېمە ئىش قىلىۋاتىسەن بۇ يەردە؟» دەيدىكەن. «ۋاي دادا، مەن گۆش يەپ» دەپ، مۇشتاق قولىغا قارىسا، قولىدا نەنىڭ گۆش، نېمىنىڭ تېزىكى بىلگىلى بولمايدىغان بىر تېزەكتىن بىرسى قولىدا تۇرغان ئىكەن-دە. ئەمدى ئەتراپىدىكى ئۆيگە قارىسا، ئەمەلىيەتتە بىر تاشلىنىپ كەتكەن ئۆگزىسىمۇ يوق، ئۈچ تال تېمى بار، بىر تېمى يوق، ئاشۇنداق بىر كونا بىر تاشلاندۇق ئۆيكەن ئۇ. ئاشۇنىڭ ئوتتۇرىسىغا كىرىپ، تېزەكتىن بىرنى چىشلەپ ئولتۇرغان ئىكەن-دە. شۇنىڭ بىلەن ئاشۇنى كۆرگەندىن كېيىنلا ئاجايىپ بىر كۆڭلى ئېلىشىدىكەن، ئاغزى بەتتام بولۇپ، كۆزى قاراڭغۇلىشىپ، ئەشەدە ھوشىدىن كېتىدىكەن. شۇنىڭ بىلەن بۇ بالىنى ئۆيگە ئەكىۋالىدىكەن. ئەمدى بۇ دادىسى، بۇ بالا ئۆيگە كەلمىدى دەپ ئەنسىرەپ چىقىپ، ما قوشنىلاردىن كۆرگەنلەر بارمۇ، ئۇ بۇ دەپ سورىسا، بىر قوشنىسى مۇشتاق، مەھەللىمىزدىكى پالانچى خۇيزۇ بوۋاي بىلەن كەتمەننى كۆتۈرۈپ، ئېتىز تەرەپ كېتىۋاتقان دېگىنىنى ئاڭلايدىكەن-دە. شۇنىڭ بىلەن بېرىپ باقاي دەپ، ئاشۇ خۇيزۇ بوۋاينىڭ ئېتىزىنىڭ ئەتراپىغا كېلىپ تاپالماي، قارىسا سۇ ئېچىقلىق. بۇ سۇنى ئىچىپ قويۇپ بىر يەرگە كەتتىمۇ دەپ، ئىزدەپ ئاشۇ كونا ئۆينىڭ يېنىغا كېلىپ قارىسا، بالىسى ئاشۇ ئۆينىڭ ئوتتۇرىسىدا تېزەك يەپ ئولتۇرغان. شۇنىڭ بىلەن چاقىرغان ئىكەن. شۇنىڭ بىلەن ۋاي بالام دەپ، ئۇ يەردە ئېرىقتىن سۇلارنى ئېلىپ، بۇ بالىنىڭ يۈزىگە سۇلارنى چېچىپ، بىر چاغدا ھوشىغا كەلتۈرىدىكەن. كەلتۈرۈپ، ۋېلىسىپىتنىڭ كەينىگە ئولتۇرغۇزۇپ، ماڭايلى بالام دېگەن ۋاقىتتا، بۇ بالىغا ئەمدى ئاشۇ ئۆينىڭ ئالدىغا ھېلىقى قىز چىقىپ، شۇنداق بىر سەت چىرايدا قارايدىكەن-دە. يەنە بىر يېرىنى چۈشۈرۈپ قويۇپتىمەن، شۇ ھېلىقى چېچىڭىز ھۆلكەنغۇ دېگەن ۋاقىتتىمۇ چىرايى بىر سەتلىشىپ، نېمە بوپتۇ چېچىم، نېمە بوپتۇ دەپ ئاجايىپ بىر قوپال تېگىپ قويۇپتىكەن. ئاندىن كېيىنلا، شۇ سۇغا چۈشۈپ كەتكەنتىم دەپ بىردەمدە ئۆزگىرىپ چۈشەندۈرۈپ قويغانىكەن. بۇ قېتىممۇ ئەمدى چىرايى ئاشتا ئابايقىدەك سەتلىشىپ، باشتا قاراپ تۇرىدىكەن. دادا، ئاشۇ قىز مېنى ئەكەلگەن بۇ يەرگە دېسە، دادىسى، بولدى بالام، كۆزۈڭنى يۇمۇۋال، كۆرمەسكە سېلىۋال دەپ، بىز ئۆيگە بارغۇچە مەن كۆزۈڭنى ئاچ دېمىگۈچە ھەرگىز كۆزۈڭنى ئاچما دەپ، كۆزىنى يۇمدۇرۇۋېتىدىكەن، بالا كۆزىنى يۇمۇپ ئولتۇرۇۋالىدىكەن. دادىسى ھەيدەپ بىر يەرگە كەلگەن ۋاقىتتا شۇنداق بىر ھاسىراپ كېتىدىكەن-دە. ھاسىراپ ئاشۇ پېدال دېگەننى كۈچەپ تېپىپ تاس قالىدىكەن، ئاشۇ ئۆرە تۇرۇپ مىنگىلى. ۋېلىسىپىتمۇ شۇنداق بىر كەينىدىن بىرسى تارتىۋاتقاندەك يا ئالدىدىن بىرسى ئىتتىرىۋاتقاندەك ئاشۇنداق تەستە ماڭىدىكەن. دادىسى ئىچىدە بىر نېمىلەرنى پىچىرلاپ يۈرۈپ، بىر چاغدا ئۆيگە كېلىدىكەن. كېلىپلام ئىككىلىسى ئاغرىپ كېتىدىكەن. ما بالىمۇ قىزىپ، ياندۇرۇپ، ئاغرىپ، بۇ بالا بىر ھەپتىگىچە ئوڭشىلىپ قالىدىكەن، ئەمما دادىسى ئەمدى شۇ كېچىدە بالىسىنى ياندۇرۇپ كەلگۈچە نېمە ئىش بولغىنىنى ھېچكىم ئۇقمايدىكەن. ئەمما شۇ بىر يېتىپ قالغانچە ئورنىدىن تۇرالماي، شۇ سەۋەب بىلەن قايتا چۈشۈپ كەتكەنىكەن. مانا مۇشۇ ھېكايىنى دەپ بېرىپ، ئەمدى مۇشۇ توردىشىمىز ئاڭلاپ، يىغلاپ قورقۇپ كەتكەنىكەن-دە. بۇ مۇشۇ تورداشنىڭ بىرىنچى ھېكايىسى. ئەمدى ئىككىنچى ھېكايىسى بولسا، كىچىك ۋاقىتلىرىكەن. بىر كۈنى كەچتە چارشىدىن بىر نەرسە ئەكىرىپ يېگۈسى كەپتۇ-دە. شۇنىڭ بىلەن تېشىغا چىقىمەن دېسە، ئاپىسى، بىر يەڭگىسى باركەن، يەڭگىڭىز سىز بىلەن بىللە چىقسۇن، كېچىدە يالغۇز چىقماڭ دەپ، يەڭگىسىنى قېتىپ قويىدىكەن. شۇڭا بۇلار كېچىدە ئۇ قاراڭغۇ. كېتىۋاتقان ۋاقىتتا ئازراق بىر ئۈزۈكچىلىكتىن ئۆتىدىكەن، شۇ يەردىن ئۆتۈۋاتقاندا، قارال دېگەندەك قىلىپ قالدىكەن، مۇشۇ يولنىڭ ما تەرىپىدىن ئېگىزلىكى 4 مېتىر كېلىدىغان بىر تۇمان، بىرەر شەكىلى يوق ئوخشايدۇ. مۇشۇ ئېگىزلا بىر تۇمان، ئاپئاق مۇشۇ سىيرىلىپ يولنىڭ ئۈستىدىن ئۆتىدىكەن-دە. بۇنى كۆرۈپلا، ئاي يەڭگىسى ۋايجان دەپ چىرقىراپ كەينىگە قاچىدىكەن، ما قىزنى تاشلاپ قويۇپ. بۇ قىز قاچاي دېسە، بەدىنى مىدىرماي قالىدىكەن، قېتىپ قالىدىكەن. شۇ ئاشۇنىڭ قاراپلا قالىدىكەن، ئۇ ئاستا ئۆتۈپ، ما كوچىنىڭ، يولنىڭ ما تەرىپىگە ئۆتۈپ يوقاپ كېتىدىكەن-دە. يوقاپ كەتكەندىن كېيىن، ئاناندىن كېيىن بۇ قىز ئەسلىگە كېلىدىكەن. شۇنىڭ بىلەن يىغلاپ ئۆيگە يېنىپ كېلىدىكەن. ئاپىسى، ۋاي، نېمە بولدىڭىز، نېمە بولدىڭىز دېسە، مۇشۇنداق ئاق نەرسە كۆردۇق دەپ، يەڭگىسىمۇ، ھەئە، كۆردۇق، مەن قېچىپ كەتتىم، مەن نېمە بولغىنىمنى ئۇقماي قالدىم، مۇشۇنداق قېچىپ كەپتىمەن دەپ، مۇنداق دەپ تۇرۇۋالىدىكەن. شۇنىڭ بىلەن ئاپىسى، ۋاي، مۇشۇ ئادەم كۆمىدىغان يەرگە بىر ئاق تۈلكە پەيدا بولۇپ قاپتۇ، دەۋاتاتتى سىلەرگە. ئەمدى شۇ ئاق تۈلكە يوغان كۆرۈنۈپ كەتكەن ئوخشايدۇ، قاراڭغۇ بولغاندىكىن دەپ ئاشۇنداق دەپ قويىدىكەن. ئەمما بۇ قىزنىڭ كاللىسىدىن چىقمايدىكەن-دە. تاكى ھازىرغىچە ئاشۇ كۆرۈنۈش پەقەت ئېسىدىن چىقماپتۇ. شۇ ئىشتىن تارتىپ ھازىرغىچە ئەمدى 10 نەچچە يىل بوپتۇ. بىر كېچىمۇ چىراغ ئۆچۈرۈپ يېتىپ باقماپتۇ-دە. ئاشۇنداق قورقۇپ كېتىپتۇ. ھازىرغىچە بۇنىڭ ئاسارىتى باركەن، چىراغ ئۆچۈرۈپ ئۇخلىيالمايدىكەن. ئەمدى يېقىندا بۇ قىز يېقىنقى بىر يىلدا بىر ئىجارە ئۆيدە يالغۇز تۇرۇشقا توغرا كېلىپتۇ-دە. ئەمدى بۇ ئىككى ياتاقلىق ئۆيكەن، بىرسى بىكار تۇرىدىكەن، بىرسىدە ئۆزى تۇرىدىكەن. شۇڭا شۇ ئۆيدە تۇرۇپ، ئازراق ۋاقىتتىن كېيىنلا ئەمدى كېچىلىرى بىرسى گۇم، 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 گۇم ئىشىك ئۇرىدىكەن-دە. ئويغىنىپ كەتسە بۇ ئاۋاز يوق. ئەمما كۆزى ئۇيقۇغا كەتكەندىلا شۇ ئىشىك ئۇرۇلۇپ، شۇ ئاۋازدىن ئويغىنىپ كېتىدىكەن. بۇنداق ھېسسىياتنى مەنمۇ بەك جىق ھېس قىلىمەن. ئەمدى ئويغىنىپ كەتكۈدەك بىر ئاۋاز چىقىدۇ. ئەمما نەدىن چىقىۋاتقان ئاۋازلىقىنى ئۇقمايمەن-دە. بۇ قىزنىڭ مۇشۇنداق ئىشىك ئۇرۇلغاندەك بىلىنىدىكەن، ئەمما ئويغىنىۋاتسىلا جىم. يەنە كۆزى ئۇيقۇغا ماڭسا يەنە گۇم، گۇم، گۇم ئۇرۇلۇپ كېتىدىكەن. بۇ راست ئۇرۇلۇۋاتامدۇ، ماڭا ئاشتا ئاڭلىنىۋاتامدۇ دەپ بۇ قىز كىرىشىپ قېلىپ بەزىدە ئىشىكلارنى ئېچىپ باقىدىكەن، ھېچكىم يوق. ھەتتا بەزىدە ئەمدى ھېلىقى ئوغرى مۈشۈك كۆزدىن قارىسا، زالنىڭ چىرىقى ئېنىق-تە، ئاۋازلىق چىراغ بولىدىغۇ زالنىڭ چىراغلىرى. بىر ئاۋاز چىقسا يانىدۇ، بولمىسا يانمايدۇ. شۇنداق قارىسا چىراغ ئېنىق. دېمەك، بۇ ئاۋاز راست، چىراغنى ياندۇرغۇدەك چىققان ئاۋاز-دە. ئەمما بۇ قىز ھېلىقى ئوڭۇم يا چۈشۈم دەپ ئارامىغان. شۇنداق ئاشتا بولۇپ، ئۆيدىمۇ ئاۋاز چىقىدىغان بولۇپ، بىر چاقىغان ئاۋازلار چىقىدىغان بولۇپ، بۇ مەن مۇشتاق ئوخشايمەن، ماڭا ئاشتا بىر خۇەنتىڭ مۇشتاق بولىدىغان ئوخشايدۇ، ئاڭلىنىدىغان ئوخشايدۇ دەپ، بۇ ئۆيدە ئەمدى بىرەرسى بىلەن بىللە تۇراي دەپ، يەنە بىر ياتاق ئۆيگە ئۆزى كۆچۈپ، ما تۇرۇۋاتقان ياتاق ئۆينى بىرسىگە ئىجارىگە بېرىدىكەن بىر قىزغا. شۇڭا ئاۋۇ كۆچۈپ كەتكەندىن كېيىن بۇ قىز ئۇنداق ئىشىك ئۇرۇلغان ئاۋازلار ئاڭلانمايدىكەن، لېكىن ما يېڭى كۆچۈپ كىرگەن قىزمۇ، مۇشۇ ئۆيگە كىرگەندىن كېيىن ئازراق ۋاقىت ئۆتۈپ بۇ قىزغا دەيدىكەن-دە، سىز ئاڭلامسىز، مۇشۇنداق مۇشۇ ئۆيگە كەلگەندىن ياقى مەن كەچتە ياتساملا بىرسى گۇم، گۇم، گۇم ئىشىك ئۇرۇۋاتىدۇ. بۇ مېنىڭ ئاڭلاۋاتقىنىممۇ يا راست ئۇرۇۋاتامدۇ دەپ سىزدىن سوراپ باقاي دەپ سورىغاندىن كېيىن، يا ماڭا ئاڭلانمىدى دەپ قويىدىكەن. شۇ ھازىرمۇ ئەمدى شۇ ئۆيدە تۇرۇۋاتقان ئوخشايدۇ. ئانچە-مۇنچە ئاۋازلار چىقىپ تۇرىدىكەن. ئەمدى بۇ قىز ئاخىرسىدا دەپ قويۇپتۇ، بىز مۇشۇنداق، ئۈچلەمچى دۇنيادا ياشايدىكەنمىز. بىزدىن باشقا تۆتلەمچى، بەشلەمچى دەپ مۇشۇنداق ئاپتۇ بۇ قىز. ئۈچ ئۆلچەملىك، تۆت ئۆلچەملىك دېگەنلىرىدە. ياشايدىغان، بىز كۆرمەيدىغان جانلىقلارنى بەلكىم مۇشۇنداق ئۇسۇللار ئارقىلىق كۆرۈپ قېلىشىمىز مۇمكىن دەپ ئاخىرسى قېتىپ قويۇپتۇ. شۇنىڭ بىلەن بۈگۈنكى ھېكايىلەر مۇشۇ يەرگىچە بولسۇن. خەير خوش، ئامان بولۇڭلار.